روبن دی آواز بلند ہوئے یقیناً پردے چنا علی دی زخمی بھی مکان چھلن دی میں چونکہ میرا دل کچھ ہو رہا میرے حکم بھیراما کیتا ایک بیٹھ میرا مصائب پڑھو پھر فضائل مگر ہوں فضائل میں نہیں پڑھ جائے دارین عباس میں مصائب لے کے حصہ پڑھ دینا اور یقیناً سارے روبن ہی آئے ہو آخر تک پڑھی ہائے نکلے بزرگا دین بندیاں بڑے ہی مارے حسین جی مارو بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ وحے کرنا لے اللہ بڑے ہی مارے او جڑے بیٹھے ہو میرے سامنے کھلوتے ہو اے میرے اس پاس سے جتنے عزادار ہو میری ماما بھیڑا ایک گل چوکھی سمجھن میں رخ نہیں موڑیا میں غربت اس ویڑے دی پڑھ رہا مجلس میری لائف جا رہی ہے میں امام حسین کا ایک چھوٹا جا مذاق خان میرے تے سوال کرو بھئی حسین کا ذاکر کیوں آنکھیں بندیاں بڑا ماریا کوئی دلیل ہے کتنا ماریا گیا ہے قرآن آیا میں سر پہ رکھ دینا ایڈی زخمی آئی 95 یا 75 دن پیو تو بعد زندہ رہیے ایک ہاتھ زینب دی ماں دفعہ سے دلی تسبیح پڑھیے تب یہ ختم اور اس بی بی نوں ہر کوئی رونا وہ کیٹی مظلومہ ہی جدھر دروازے پہ آگ لائی گئی بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ میں تھوڑا وقت لے رہا تھا اور میں پھروں سے بیٹھ کے آیا اور اس بی بی نوں جڑا کبھی نہیں رونا ہر جنگ دا فاتح علی بھی رونا میرے تے سوال کر کے میں رونا کیڑے ویلے رونا علی بزرگا دین اس ویلے رونا جدا زہرا دے کفن دا آخری بن بنے ہیں اور پھر ایسا رونا عباس کا بابا بھئی مدینہ ہل گیا مدینہ ہلیا تے سیدہ دا میت تڑپ گیا اس میت جو بین آیا یا علی کیوں رونے ہو فرمایا زہرا من کو ویلا یاد آیا علی کیڑا ویلا فرمایا جدو میری بارات تو آٹے کھا رہا ہی ہے تو آٹا بابا ہاتھ ناپ کے میں علیہ بنے گیا علی آدھے نے جرا میرے صادر تو میرا سر جھکیا میرے ہاتھ جڑ گئے تو نبی فرمایا علی سر چاہ تو میرے بیٹ شیعہ بندے دی میں نہائے چاہی دی علی آدھے میں اکھا کھولیا تے رسول بزاری حنیوان آل پس گئی علی آدھے میں پوچھے روندے کیوں ہو تو میرے سینے تے ہاتھ رکھ کے آدھے علی بھلی نہیں پتر میرا کوئی نہیں اکو میری دھیے تو میری دھی دا خیال رکھتے چونکہ آج آغاز ہے ایام ازادہ اور مصائب میں پہلی کی پاک دا پڑھنا یہ تو میں حکم دی تعمیل کر رہا تو بی بی فرمایا یا علی روندے کیوں جدہ بھی شریف دھیاں نٹو رہے اور وسیعتہ کر رہے ہیں پارتا دیں علی فرمائے جان لگ گئے رسول میرا ہاتھ رکھ کیا کیا علی یاد رکھی میں زہرات امانت دے رہے ہیں اور شریعت چھے بھئی امانت جویں دیتی جائے انجھے واپس کری تو زہرا دن پھر علی ایڈا رننے ہو بھئی مدینہ حل گیا اللہ تو ہائی قبول فرماوے علی آدھر میں رننا اس تو معاشرہ لے بیارے میں رسول جواب کے دیسا ہوں میں ناکسن علی جدہ میں زہرا دیتی آئی زہرا دا زخمی کا صحاب بسم اللہ اتنی ہائے بلند کرو بھئی نانا لگا بڑھ جاوے عزادارو بسم اللہ کھنیہ بھائی کر کے رونا لے عزادارو اور اس میری سینڈ دی جدوں آخری رات آئی نا ترے جماعتی اسامی دی رات میری سینڈ کچھ وسیعت کی تھی علی مولا وہ یقیناً عزادار دے جگر چوہائے دیکھن سے چونکہ رخ مصائب دا ہو گیا تو میں مصائب بھی پڑھ رہی اور یہ دن بھی روبن میں علی نبی بھی پہ یاد دیئے یا علی میری موت دی طلاع نہ دے کسی ہائے نہیں کی فرمایا یا علی میرا جنازہ دھرات نچاوی ہون پتہ لگ سی بھئی کتنے ہائے کرن آئے ہو فرمایا میری زینب بڑی پردادار ہے علی جدن کھارا ہو نا میری کانڈ دا اللہ لے جاندی ہے میرے ٹوڑ دبا جدن کھارا ہو دروازے تے قرآن دیا ہے کہ یہ دو آیتاں تلاوت کرے آئے میری امامہ بھیڑا دے آواز بلند ہو گئے یقیناً پردے چلی دی ولیت ایک وصیت میری سینڈ ایسی کی تھی جنہاں دی گھر چھوٹی اولاد ہے تسی ہائے کرو میں بہن دے بالکل قریب آ گیا
علی کوشش کری میری اولاد نو نا میری قبر تے ضرور لے اور پھر میری سین گل کی تھی علی رو پہ بی بی آدھی ہور کوئی آوے نہ آوے میرے حسین نو میری قبر تے ضرور لے فرمایا کیوں بی بی آدھی نو میری قبر تے باہمی ہے میرا او پتر ہے جندی لاش ترے دہاڑے دھوپتے رہنی ہے علی مولا دی اکھی بسکیاں گزر گئی ترے جمادی ثانی دی رات چڑھ پیا ترے جمادی ثانی دا دن میری سین حسن حسین نو سڑیا چھوٹے چھوٹے امامے پتران دے سرنت رکھے او میرے ماتمی پیراو تے پتران نو میری سین فرمایا جاؤ نانے محمد دی قبر دے دعا کرو نانا سڑی اممہ بیمار ہے اسی دعا میں گیا پتران تو فارغ ہو کے دی زینب نو سڑیا علیدہ حجرے چلے گئے این صدوق دا دروازہ کھولیا جڑا من ویکھ رہا ہے نکل جاسی ایک زخمی ہاتھ بدا کیا دی زینب جی اممہ اے بھیرا حسن دے دو کتنے کفن پوین دے ہو ایک کفن پوین دے ہو ماں دے قدمہ دے جھڑ کیا دی اممہ میت نو تا ہکو کفن کافی ہوندہ ہے دھی دا متھا چم کیا دن اس ویلے یاد ہو سی جدہ بھیرا دے جنازے تو تیر چھک سے پھر دن ماں دے نصیحت یاد آسی سن دے آؤ تے بینڈ کر دے آؤ سون والے بھائی پچھلے مائک بند کر دے ہو اے آواز ذرا زیادہ کرو میں ویڈ کرا پھر فرمایا حسین راتاں اٹھ کے پانی مگ دے آلیا حسین دے پانی منگل اچھ دیر ہوئے تیرے دین اچھ دیر نہ وسیعتہ کر دے رہے حجرے چو باہر آئے سین فضا نو سڑیا اے میری ماما بھیڑا اس ویلے رات دے اس پیر گھروں کوئی نہیں نکل رہا اگر ایتھے بیٹھیاں تو فقط علی دیاں دھیاں نو روبن آئی ہیں بڑی مجبوری ہوئے نا تے پردیدار اوتھے بندہ لے کے جاندہ ہے جتھے نبدینہ ہوئے ادھی رات ہو گئی ہے او ماما بھیڑا مٹی تے بیٹھ کے علی دیاں دھیاں نو رو رہی ہے نظر آ رہا رونیاں تا سارا سال ہیں مگر چاند محرم دا چڑھ جاوے کس شے دی پرواہ نہیں کر دیاں ایسے بیٹے میں روڑ آ گئے میں دعا کر رہے میرے اللہ نہ بیستا پردے میں پود رکھ اور علی دیاں دیاں روئی جے صدر ہونی میرا فضا نو چھڑیا میں گال تو آٹے حصے دی کرنے لگا جنہ دے گھر چھوٹی اولاد ہے فضا جی فرمایا پتر میرے کر کے نانے محمد دی قبر تے جدن واپس آوے نا میں اس دنیا تے نہیں ہونا فضا دیئے بی بی حکم کرو میری سینہ دیئے پہلے میرے پتران نو کھانا کھوامی پھر پانی پیوامی تا پھر میری موت دا دسی حلیہ مدینہ جدو سینہ کیا فضا کوشش کری ہر کوئی میرے زخمی میت دے آوے میرا حسین میرے زخمی فرمایا میں حجر عبادت جا رہی ہوں جب تک میری تصویر دی آواز آتی رہے جدو تصویر دی آواز نہ آوے سمجھی محمد دی تھی اس دنیا تو اور عزتداروں جدو حسن حسین آئے نا نانے دی قبر دے اوکھا حصہ میں ہون پڑا گیا اوکھا حصہ میں ہون پڑا گیا مل بیکو حسن بے گئے سراندی والے پاس سے شبیر نانے دے پیرانے پاس پہلی گال حسن کی لیے نانا میں تیرا حسن امیر ہوں جواب نہیں ہے نانا ساڑی اممہ بیمار ہے ایک باری دہراؤ نانا ساڑی اممہ پھر جواب نہیں آیا نانا سی دعا منگن آیا جب تیجی بار جواب نہیں آیا نا تے حسین اکے بات کیا دے پچھے ہو تو امیر ہے تین منگن دوال نہیں آگا سار کو امامہ لہا کے تے نانے دے پیران دے پاسے بے کیا دے اگے دسن آدھا امیر آئی ہوڑ کر بلا دا غریب ہے اور نانا میں دس دینا اممہ بیمار نہیں اممہ زخمی ہے کرو اتنی بولا دو ہائے کرو بینا لالا مومن قبر اس کا بات آنے جاوے قبر حلی قبر پھٹی اور زینب بن آنے آکے حسن حسین گھر ٹر جاؤ تواڈی ماں مر گئی ہے میرے اللہ یکم محرم دا دن گزریا رات دو محرم دی میں دعا کر رہا شاءاللہ کسے چھوٹے بچے دی ماں نہ مرے
औखा वक्त होंदा है, तेरे फैसले अपने। अगर तकदीर दा पर लग जाए तो शाला उस बच्चे नू कोई संभालने वाला होवे। मां तो बाद पहली रात बड़ी औखी है। जदों नाने आखे ना हसन हुसैन घर में बैठ कर लगा सी, तुहाडी मां मर गई। उठे अली दे पुत्र पैरों च नालैन नहीं, सर ते अमामे नहीं, चोटियां हवा चुड़दियां, दरवाजे ते हाथ रखे बिला तस्बीह सैन फिजा उठे खलोते। सैयदा दी वसीयत के मुताबिक बस हुण वैन इसका हुण इतनी हाय करया है भाई नाल अल मोमिन कब्र इस गवाह बढ़ जावे। उतो फिजा मत्थे ते हाथ रखया, बिस्मिल्लाह आ गए हो, आओ खाना देवा। तुसी मेरी गल नहीं समझे। जब फिजा आखे ना खाना देवा, हसन चौके ते हुसैन आते फिजा खाने बगैर निभदी है, मावा बगैर नहीं निभदी। वो अमीर है मिन सुल्हान में करबला दा गरीब आ। गल्ला फिजा नाल कर रहे मां दे हुजरे दे सामने। हसन मौला अंदर दाखिल होए, शबीर इरादा कीता मैं मां नू मिलना। एक फिजा हाथ पकड़िया और फरमाया हुसैन रुक जाओ। मैं देख रहा जवान, जवाना दे मैं अथरू ढांदे देख रहा और यकीनन बड़ा सोहना तुसी गिरिया कर रहे हो। इस जुमले का मुल पाओ तो मैं बैन करा। फिजा हाथ रखा, हुसैन को रोक लिया, फरमाया हुसैन रुक जाओ। शबीर आदिन क्यों? फिजा दी तुहाडी मां मना कर गई। बैठ सुन सो जमीन पे बह के प्यादा सारे मना कर गई है या कल्ले हुसैन मना है? शिया बंदे दी मैंने हाय और मातम चाहिए। आदि सच पूछ रहे हो तो तुहाडा नाम लेके आदि हुसैन ना आवे, जमीन पे ठंड के आसमान दो क्या दे हो मेरे अल्लाह शाला कोई एडा गरीब ना हो। मरहबा मेरा बाहर मौला है नाला नाला दी बता मरहबा हाय करने वाले अल्लाह रो। फरमाया मेरी सक्की मां मैंने मना कर गई है। हुसैन मेरे मैयत के नाम। शबीर झड़िया फिर उठिया नहीं, कफन मिलता रहा, हुसैन रोंदा रहा। जदों जनाजा तैयार होया, वसीयत मुहम्मद दी धी दिया या अली मेरा जनाजा आज रात नूं चावे। अली सजे खबे देखा, ए आवाज थोड़ा ज्यादा करो जी, वेट करिए। अली सजे खबे देखा, बहन फिजा मेरा हुसैन किथे? फरमाया ओ दीवार नाल टेक ला के रोवे। अली उठे आए जिते शबीर मिट्टियां कर हुसैन जानू ते सर रख के रो। अली आदिल हुसैन जी बाबा सैयदा दे उठ मां नू मिल ले। आदे नहीं बाबा। हुसैन आदे नाराज है। फरमाया नहीं बाबा ओ फिजा तू पूछ ना, मेरी मां मना कर गई है, आती है हर कोई आवे मेरा हुसैन ना आवे। अली आदिल हुसैन छोटे पुत्रा नाल मावा दे प्यार चोखे। और शबीर बिन प्यार की वजह तो मना कर गई है। हुसैन में हुक्म देना, लफ्ज़ हुक्म आया, तलिया टेक के ज़ैनब का भिरा उठिया। पहला वैन जिसके बीबी दी मोहरे बाबा ओ बाबा बाबा तुहाडा हुक्म है। बाबा मैं उठदा मगर बाबा मैं भी हुसैन आ। वो है फख्र मरियम जड़ा हाय शामिल नहीं होया, हाय शामिल हो मैं बैठ करा मैं आ फख्र ईसा। ओ बाबा आज उन बुलावे जिवें मरियम अपने पुत्र ईसा ने बुलाया। अली उठे फिर हाथ बन रहे अजीत मेरी हाय करे आए पहले बेट के बीबी दी मोहरे। अली सैयदा दे मैयत दे कोल आए। अली कफन दा बन हटाया ते अली आदन ज़हरा मैं नहीं प्यादा। ओ तेरा बादशाह पुत्र प्याद रे। ओ बीबी आज उन बोला जिवें मरियम अपने पुत्र ईसा ने बुलाया। अज़ादार वाली आदन जे मेरी गल नहीं मुकी, ज़हरा दे कफन दे बंद खुल गए। जेड़ा हाथ 95 दिन बाद से बुनाई उठिया दोया हाथ बढ़ा के भैया दिया मेरा भजने ढोले तुला। करो करो आज कोई ना रोके। आज मैं सहारा पढ़ रहा इतनी बुलंद करी महीना ना लगा बन जावे।
الہ